كعللكم اندي مصيه مخنياتو سلازنافقكم كغرمكم انا علل اندي مصيه نافقكم اندي كبراتن فتواتن تخاتاتل تشدن رياكت سوان نامنا يلوم عند علالات حيزكم كسغري حدا بحدا خا كنريو مينا كما يقنهم نسخاتكم انا اغزابير يمسكن سلام عليكم كم زخماي كمتلو بعل ملؤ تسفاي نامنا يلوم عند فيديو حيزكم كسغري تبقدما ينرخو فيديو مالتيو بزعبا وهبتو بينيام غرماي ويكا اقابلا بينيام غرماي زملكتي مالتي تورادراي مشكلتا زخونه بينيام غرماي ابز حلفه اقابلا تغيرول نيروس قددماي بينيام غرماي هاغراوي امباسادر تكال لمعات ودو حبرات هاغرات UNDP زبال تكاليو سغانا يونايتد نيشن ديفلوبمنت بروجرام مدن غبر سلاسي ويكا براخ شون ايتلتو ياليو حتو ويكا قالم حتت أقربات النيرة مالتيو أو أقربو بزحات علالاتن زرباتاتن تزاري بولو انتاي بلا انتاي كجليسو زبل حسابات مالتيو بدن بغيرنا خندري أمينا تقرأينا إيرترا جنينة بتملكتها فيدرال منجس بترجع كس كم يقرب فيدرال منجستون بغارا هونو لموغات يتسمامونه يبالا فيدرال منግስት የትግራይ ኃይሎችን ካላጠፋው እንቅልፍ አልተኛም ብሎ ወሰደ ሓደ አብይ ሐውናዮም ክንብሎም ንኽእልና ማለትዩ ንመሓር ተስፋ ሚካኤል ባዕሉ መን አሜን ካውረዲልዎ ዝብል ሕቶ አቅሪቦም ኣለዎ ማለትዩ ስለዚ ንስኻትኩም እንትዝርዝር ወይ ከዓ ግልጽ ሐሳብ ክትሪኡ ኢኹም ኣብቲ ዝቕፅል ቪድዮ ላይ ግምት እጂ ሻዕብያ ወያነንሲ ንስልጣኖም ክሕሉ እንዳተሓላለዉ እዮም ዝነብሩ ህዝቢ ጽነት ኣይጎድሶም ሓደ እዮም ተባይሶም ኣይፈልጡን ዳን ወድ መምህራብ ዝሓለፈ ፖለቲካ የማነ ጸጋም ዝባል ሓደ ነገር ሰሪሕ ነይሩ እቲ የማነ ጸጋም እንታይ ማለት ምዃኑ ንእሽትለይ ማለትዩ ወይ ከዓ መንግስታት ምሳና ዘሎ መንግስታት ሲ ኣብ ምንታይ ይምደቡ ኣብቲ የማነ ጸጋም ኣብ ማእኸል ዶስ ኣብ የማነ ጸጋም ዝብል ልሙዓንት ንሪኢና ንኸውን ማለት እዩ ኢሳያስ ኮሚኒስት እዩ ኣብ ኤርትራ ሃብታም እንደኻን ዝባል ደረጃት ክህሉ ይደለን ውሽጢ ኤርትራ ኮይኑ ዝድግፎ ንመንግስቲ ኤርትራ የለን ወዲ ዓበይቲ ጀነራል ታደሰ ወረደን ጽምዶ ማለት እዩ አትኩሮት ሂቦ እዩ ግዴ ሂቦሉን እዩ ኢላ ዝሓተቶ ማለት እዩ ግዴ ሂቦሉን ማለት ኣይምልከተን ማለት ኣይኮነን بزبل زعينة ملسي وملسو زلو مالتي لفعتي تسفا ناتو زربان منتا يخم زعينة زربا تزاري وزبلون أبتنا يلو معانت فيديو نريئنا نخوون مالتي جنرال تادس ورده نصم دخم زقاوم مرقصانيا يكونكم سلازي نخلو خلاملو مساي حابيركم كتصنحو بخبري ازعدمكم مالتي نز channel لزي ندحر حدش تخوينكم كوراتن فتواتن تخاتات شيرن رياكسوان لايك كومنت شير بمقبار ناب كالوت كتباصحون نباراتن دحر اخوينكم بهناص زبله حساباتكم مالتي داغلصكم كتكادون بخبري ازعدمكم نابنا يلو معانت فيديو حيزكم كسغري let's go بتقدميتي فيديو بيلنا خنجمرينا مالتيو نفتا قداميتي فيديو حيزكم تمليس اللهو اسكي بزعباتنا بينيام غرماي زلو وقعي سمعنا ينملس قدامي بينيام غرماي هاغراوي امباسادر تكال لمعات ودو حبرات هاغرات وي UNDP كخون تمازيزو اتتكال لومي ابزوصو غازيط او مغلصي اتي ابزور فرنسا قطاليا ماليا كعوت زبقع انكو افريكا وسبورتنيا هاغراوي امباسادر سناي ديليت كلماو تبغسون محيال من سياتا بإرتران كخون تحريو كم زلو يغليصو بينيام غرماي تأمرت منفس من سيات افريكا يكبل لون عدا زغلص وكيل اتتكال اب ኤርትራ ፓርላሜንት በያይ ኣብቲ ኣብ ኤርትራ ዝተኻየደ ስነ ስርዓት ኣብ ዘስምዑ መደረ ዘሎ ጽሉ ኣብ ምዕዋት ተልእኾ UNDP ኣገዳሲ ምዃኑ ተዛሪቦ ምስድራ ቤቱ ኣብቲ ኣጋጣሚ ዝተረኸበ ቢንያም ግርማይ ብወገኑ ክሊማዊ ለውጥን ሳዕቤናቱን ኣብ ምቅላስ ተራ መንእስያት ኣገዳሲ ምዃኑ ተዛሪቦ ንሱ ኣብ ዘረብኡ መንእስያት ኤርትራ ከም ኩሎም ኣፍሪቃውያን መንእስያት ኣሳታፍን ክሊማዊ ተጻዋርነት ክህሉ ዝገብር ፍትሓት ኣብ ምንዳይ ኣገዳሲ ኣበርክቶ ይገብሩ ኣለዎ ኢሎ ንሳዕቤናት ክሊማዊ ለውጥን حراي حصر بيلنا خنري خلنا مالتي UNDP زبال تكاليو سخانا يونايتد نيشن ديفلوبمنت بروجرام كابتي بروجرام وشت دمان منئسيات مالتي كمتابعن كمرأيان كون زخيل موديل بمباليو مريص وزلو مالتيو ابزي خا بحابيرو مساتم كسرح مخوانو اب استفالاليو ناي نبارا اير لوط ويك كلايميت تشينج ويك كليمات دبو زلو مالتيو اون حابير خسرح خم زخونن كمرأيا خوينو كغلغلومن ويك كحجزومن بزبل مريص املو بتعمي دس بحالي خم عين سبت دامن كمرص نيري كاو سبورت نا بوليتيكا قطا يزلو زلو ኤርትራ بسالا بينيام غرماي بوقعي امباسادر بروجرام لمعات حورات هاغرات كوينا لا يوللو በተለይም ደግሞ የትግራይና የኤርትራ ግንኙነት በተመለከተ ፌደራል መንግስት በተደጋጋሚ ክስ ከሚያቀርብባቸው ጉዳዮች አንዱ ነው። ኤርትራ መንግስትና የትግራይ ኃይሎች አንድ ላይ እየቆሙ ነው፣ አንድ ላይ እያሴሩ ነው። ፌደራል መንግስቱን በጋራ ሆነው ለመውጋት እየተስማሙ ነው ይባላል። አሁንም ተጨባጭ መረጃ የለኝም። ተጨባጭ መረጃ ያለኝም ሳይሆን
ከሻዕቢያም ጋር ተባብረው የኢትዮጵያን ችግር እፈታለሁ ብሎ ማሰብ ወይም የትግራይን ችግር እፈታለሁ ብሎ ማሰብ ትክክል ነው ብዬ አላምንም። እምነቴ ይሄ ሆኖ ግን በትግራይ ኃይሎችን ኤርትራ መንግስትን በኩል ግንኙነት አይፈጠርም ብዬ አልደመድምም። ምን ትገምታለህ ካልሽ ሊፈጥሩ ይችላሉ። ለምን ፌደራል መንግስት የትግራይ ኃይሎችን ካላጠፋው እንቅልፍ አልተኛም ብሎ ወስኗል በአንድ በኩል። በሌላ በኩል ደግሞ የባህር ጥያቄ ያለ ቦታውና ያለ ጊዜው አንስቶ በኤርትራ ላይ ጦርነት የማወጅ ስራ እየሰራ ነው፣ የማስፈራራት ስራ እየሰራ ነው። እንዲህ አይነት ፖለቲካዊ ሁኔታ ሲፈጠር እነዚህ ሁለት ኃይሎች ትብብር አያስቡም ልል አልችልም። حراي كتحاور يخول يوم يزبل زلو بخالي إبارات أناتو زرباسي كتحاور يخول يوم أي يخولون إله كجمت هاي كقلن تبل حسابيات هوانا مرجع يتوصينا زلنا نحنا مال تانوس زبلاء نمنتين نحر أتوب هيلو بتونس زقمت مسارات ما خلاي منجستي يفرار حم سلزلو كلايكا نبي حرحتو أبزي جزء العيلو سلزلو ينتخونه ونجن مس شعبيات حايرهم زوم تقولوا تسدازي يلا تزقرنا ويحيش مغنيات لو تسكم يوم يلقنا يجمت تنزلي تغلى بيلنا خضر يخلنا نمنتين هيدا يوم زقوي زلو نمنتين لو تخمس يقولون نحرد لكم حاسبكم ويك نحرد كنرد أفتينا مالتيو منم ولا حنت نجرب زي بقولش يقوي لو يخبرنا دليل مالتي سلازي حتى ربنا تقول داي كم رياكشن كنري أخلنا كنتي مالتي كتسألنا نبتي محارة تصفامي كالب على إقداي كوينو زبزل حوات أمين وريدو مسوي سلة شعبية مالتي سلة شعبية يزولو زولني سكين نرأيو محارة تصفامي كال زورو دو قدايسي نايبع على قداي يزبلي دايو تزاراريمنا أبيني أبتا تقرأ كوينو سبقنا نرادا سبقنا نخوني أنا قدف نشعبية دتنك فلا عيتفوتني حوحات أو نيري قدف إليه أو غينو كما يتستزاربو كما زخونا يلا مش محارة أسفام كيال كما محارة أسفام كيال أو مش بحالي يالي نيال سوقيقا حوحات محارة أسفام كيال كأو طريف انتاي مالتيسي خلت عليك مغنياتو محارة أسفام كيال مالت نشعبية بلو بيزك على سانيل يقول مالت قالوا شعبية مالتي أبزت رأس جي شعبية ويانا نسي نسلطانهم كلهم ده تحللوا يوم جنوبرو حزب سنة أي قدشون هذا يوم تبع يسوم ما يفوتني تبع يسوم سبحان الله يفوتني سماين مدرن تبع يسوم سبحان الله يفوتني وكايا قلت رأي حمش تكيسي سبكم سلو تبع يسوم حمش تكيسي تعريقهم أباري سلازي رئي نحرد أبيلنا أنا يسا أيزو لتاريخ ULU كم جيرو خيرون UL نحرد أباري رومو بتشع جزية ويكي تحزق لتجيرو سواء تتحيزي إزبل نازلو مالت ويك أقداي كوين إزبل زلو UL مبزحتهم سلايا خمس خونه مبزحت تزاري ومنيرم حق دي حاسو تيفولت كون جن مبزحت سبعتنا تقول دايزين داقلوس ويمساني حمنيرم كأنه سوام عمنيرنا إنا مالتي اسكن غاتسل سقاماويان بحالي أمنت حزب باهلو خقدفو ويكا كمبرك خوز فتنو نابنت ستالين ماو سلسي أم ناي سمين كوريا بعابيخا إسياس كم أبنت نوصل نخلينا إسياس كومينيسيو أب إرترا هبتا من دخان زبال درجات كله يدلن زتفر عليه حزب ومواقر كله يدلن ويكا ناي مودا تعلامو بسم معرنت بهيرات نقول محبرسب حدا عينت بهلن كبرتاتن حدا عينت حلمنا تحاسبان كلبوس يزهكن إثني إسياس حلوف سقاماو زبلوغن اتحاسابو تراي زي كونه نتحاسابو بحيل بحزب خسرو صيدلو مخاني ويكا أبز معراباو عالم زلو حلوف سقاماو نذكر نخلينا نابنت صوتا مش غيرو صوتا مقيار نورمال كم زي كونه حاسيكا بوشت قايس كاس كان قالها بحيل نورمال كم زخونه خا من خاص فتنو زخونه خا بلا تخلنيها مغنياتو ابنا صنا زلو محبرسب هذا نبر زلها حدا خا تحلفات سقاماوان زمررو ነገር كا ازي ابيت تمرت قصرن سنفلطاتن كمهارو سرر كايم دقخا بسم ناصنت بزعبا صوتا مقيارن ግብረ ሰዶማውነት እንተማሂረንኩም ሎ ስኻፈለም ምክንያቱ ሕሉፍ ጸጋማውነት አብዱላይ ከምግባር ዝተሰረተ ፍልስፍና ስለዝኾነ ወይካ አዝዩ ገስጋስ ስለዝኾነ ባህሊ ልምዲ ያታ ወይካ ካል ምስ ሕሉፍ ዝተኣሳሰሩ ክብርታት ኣይቀይድዎን እዮም ታናይ ዳንወድ መምህር ሓሳብ ግን ከምኢኹም ትርእይዋ ንዓኻትኩም ክገድፈልኩም እየ ማለት እዩ ሕሉፍ ጸጋማው ማለት በቃ ንህዝቢ ብድሌቱ ዘይኮነስ ተጻዒንካ ማለት እዩ ወይካ ብሓይሊ ሓሳብ ከስሩፅ ሊልካ ተሓስብ እንድሕር ዳ ኮይንካ ሕሉፍ ጸጋማዊ ክትበሃል ትኽእል ኢኻ ማለት እዩ ፖለቲካ ያማነ ጸጋሚ ኢሎም ቁሚጦ ዘሎ ማእኸል እውን ኣለዉ እዮም ናብቲን ዘየበሉ ግን በዚኡ ገሊፆ ዘሎ ዳንወድ መምህር ማለት እዩ ህዝበ
أسمرا بقندو عب إرترا تقاوم إيو زبل حساب سكن نسمع دعني تهزبو وش تزول الله بيرتراني إسياسي فوتو ديو تقفو ديو وي كم تبلوز الله حافزيزو ديو كايت شكل عيد داني كانوا أوش إيرترا وين يدققوا إن مجلس إيرترا إلا ودع بيتي وحدة طبعا تزي فيهم اللي بعده عبد إيرترا سيت نايم حكي إن مجلس إيرترا دقاومه عبد بايتا كله دق أسمرا يم نجلس عبد كله متعبيتنا جدا عبد حد قدنا عبد حد تأثر دق أسمرا عبد السدات متوجهه شعيم رغيره عبد السدات متوجهه تقول بتأذي بروباغندا ناي ميديا عند عبر مجلس إيرترا عبد إسفورا بتعمل إنفستيجيت تردي كان ناي أنقولهم نحد ناريتيف يوم دكتور إذا عبد إسفورا دلوا بوليتيكا وحتى دلوا هزبي أنصار ذك أسمرا أنصار قال ندافع عليه خمسي ما يقدم رول أشحت عمد بجبرة انت حلة ولا عليه حاجة زي هو ديفايدن رول أجي عبد إسفورا أنت يجرو مسيبك فلا ليوين الحبرات حرايش حق دي حسوتيو حجون بتماساسال مناسي زهو زلو رئيتو تدالو لخيلهم سلازغرصو زلو مبزحطهم مالتيو نعخاتكم يزغدفو زبلنا زلو زحاونا جن مقاقيلو ممزغزونا مالتنا تحبرت سفلالي خاسي دحراي كم زيردد انواع تغبرمو اب موداتو دما مالتيو دليتك حساب تسرصلو تفتن ወይ ከዓ ትኽእል ኢኻ ዝብል ሓሳብ ይዝነግረና ዘሎ ናይ زحاونا حسابكم إيه مالتي ناكلتي أمون تماساسالي يزعروا يعندروا يزاربوا يمدروا ويبلوا يقدروا يقطعوا يندروا إذا من الأخت تريحب يحواتكم في السودان تفيهم بألفي قبل ليبيا تفيهم بألفي أما عسكرات إثيوبيا تفيهم بألفي يجفجفوا له بخرماج بألفي كنت توصلوا لهم سلامة وسلفي باهي لكم ميتوا بانديرا بتلفي كابي إرتران هزبان زي نمن بيهم تفتوا بحلفي ندابل كارد عيوم وشتم مبركوا خندي كيسوتم نخلت تويتات زغزو سدت قميتم ما تعقد ما خميهم ريهم ما تخكلني يا مالتي نمنا اساسي يطفوا فقد بحري يخدو يسددوا يموتوا نحلوس ازوم حواتنا اخم زتريهم زلهم مالتيو انا يسالالو مني مالت فيستيفال غوري يخلو بعالك غوري يخلو كعللو يخصاوت يخليهم ግን ሓደ ግዜ ድማ ማለትዩ ዘለካ ማሕበረሰብ ምንታይ ወዲቁ ዘሎ ዝብል ደሃይ ዝብል ካን ሕርዳ ኮይኑ ወይ ከዓ ደሃይ እንዳፈለጥካ ከም ዘይፈለጥካ ተጸቀጥ ኮይንካ ግን ተዝገደደ ነገር ስለ ዝኾነስ ክፈልጠለዎም ይዝብለና ተሓውና ማለትዩ ወይ ከዓ ከም ኢሊ ዝገልጸልና ትክክል ኢሊ ዝግምት ኣነ ሙሲእ ዘለኹ ሓሳበይ ተመሳሳሊ እዩ ንቐጽል ጻድቃን ገብረትንሳኤን ጀነራል ታደሰ ወረደን ነቲ ጽምዶ ይቃወምዎ እዮም ነቲ ስኻን ተኸተልትኻን ትኸድዎ ዘለኹም ጉዕዞ ሃገረ ትግራይ ክትካሃድ እኒአዋ ዝብል እውን بزقارد ملكعو تجري مس إثيوبيا كتقتل زلوا زبل قوامي زلوا جنرال تادس ورده نصم دخم زقاو مرغطانيا يكونكم مسوادو قبل غور زتفكو حملي امنو تناغيرو نيرو اي امنو لي مالت مقوام مالت يكون ريزيرفد مخانيو ويكا نيجاتيف رول يتصاوتن مالتي جنرال تركان 17 عامت مولو تقاليسو جنرال تركان تاي لمتاي تقاليسو بهراو وصعا سلازنبره درباو وصعا سلازنبره كولاي دما نايت ودب امسرارتا بهراو ودب خوينو سلالتمثرته 17 عامت مولو تقاليسو سو حزي ኢትዮጵያዊየ ይዝብለካ ዘሎ ስለዚ ኢትዮጵያዊ ተኮይኑ ካብ ደርግ ዝሐሸ ኢትዮጵያዊ ኣሎ ድዩ ካብ ፒፒ ዝሐሸ ኢትዮጵያዊ ኣሎ ድዩ ሕዚ ልምታይ 17 ዓመት ተቃሊሱ ልምታይ ያው ዝና ሕዚ ጽንተታዊ ኮይና ተፈጸም ከለኸ ተቃሊሱ ልብል ሕቶ ዘልዕል ስለዚ በኻሊ በኋላ ናፍቲ ዝፈርሖ ገዲፍ ወንበር አዝቢል ወንበር ማለት ይክልቲኦም በማዕረ አይተቀበሉ እንድሕር ኮይኑ ሪዘርቭድ እንድሕር ኮይኖም ክልቲኦም ሪዘርቭድ ኮይኖም እቲውን ብዛዓ ጽምዶ ልዒሉ ብስረ ይቀበለኒ ብዛዓ ጽምዶ ዘለን ምልከታ ዝብል አይሰማዕናሉን ግን ታይ ፎሊ ካርም ስለዝደለየ ምናልባት ቅበለኒ ይኽእል ይኸውን የብከይዲ ኢሉ ስለዚ አምነነት ሓደ ፈሊኻ ንምዝራብ ዝኣክል እዩ ተመሳሳሊ እዩ ተሓሳብ ክጠውያ ይደልዩ እምበር ሓደ እዮም ክልቲኦም ኣነስ ኣቕኒዕ ድኾን ይምልስ የለሞ ዝቐንዕ እኳ ኣይኮነን ማለት እዩ ብሓፂሩ እስኪ ንቐጽል በቲ መስዋዕትነት ከፊሉ ንኻልኦት ህዝብታት ማዕርነት ከረጋግጽ ዝገበሮ ብኡ ልክዕ ሞሳኽ እንድዝፍደ ሕዚ እውን ህዝቢ ትግራይ ኩናት ከም ዝደሊ ህዝቢ ትግራይ ጥፋተኛ ከም ዝኾነ ኣብ ትግራይ ዘለው ዓቕምታት ግዜያዊ ምሕዳር ይኹን ሕወሓት ይኹን ሰራዊት ትግራይ ይኹን ካልኦት ኣካላት ጸረ ሰላም ከም ዝኾኑ በብእዋኑ ንሰምዕ ኣለና እዚ ኣዝዩ ጌጋ እዩ ብጣዕሚ ዝተሰሓተ መንገዲ እዩ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊኡ ጆኖሳይድ ተኣውጅዎ መስዋዕቲ ከፊሉ ህልውንኡ ኣረጋጊጹ ናብ ስምምዕ ፕሪቶሪያ ኣትዩ ሕዚ እውን እቶም መሰረታዊ ጉዳያት ይመለሱለይ እዩ ዝብል ዘሎ እዚ ህዝቢ እዚ ሉላውነቱ ተወሪሩ ካብ መረበቱ ተፈናቂሉ ተሰዲቱ ማሕበረ ኢኮኖሚኡ ዓንዩ
ሰላሙ ተናጊዑ ኩሉ ዝነበሮ ስኢኑ ኣብ ታሪኽ ኢትዮጵያ ነዛ ዓዲ ዘበርከቶ ኩሉ ተኻሒዱ ናብ ንቡር ክምለስ ሕዚ እውን ንሰላም እዩ ዝምሕፀን ዘሎ ተሓሳቡ ትክክል እዩ ግን ንመን ይነግሮ ከም ዘሎ እዩ ብተመሳሳሊ ኣነ እውን ዝገርመኒ እምበር ኣብቲ ዋና ኣብቲ ቦታ እዚ ኩሉ ክስተኻኸልን ክመሓየሽን ክገብር ዝኽእል ዓቕምታት ካብ ዘለዎም ሰባት እዚ ሓደ እዩ ማለት እዩ ስለዚ እንድሕር ዳ በዓል ንስኻትኩም እውን ትፀገም መሊስኩም ትነግሩና እንተ ኮይንኩም እንታይ እዩ ሓቢርና ክነውግዐሉ ድዩ ተውጊዕናያስ መፍትሒ መፆ ማለት ድዩ ነፀገም እዩ ናተይ ሕቶ እውን ንሱ እዩ እስኪ ፃኒሕቲ ምስ ተጋዳላይ በርሀ ባራኺ ወዲ ራያ ኣባል ኮማንድ ማእኸላይ ሰራዊት ትግራይ ሰላም ሓይሊ TPF መራሒ ግንባር ሓደ እዩ ነይሩ እንታይ እዩ ዝዕልል ተወግዒ ክንሰምዖ ኢና ማለት እዩ ናይ ትግራይ ክምልሶ ኣይኽእል ግዳስ ከጋድሎ እዚ ትንኽተል የብልና ንኢልና ብዙሓት ተጋደልቲ ከማይ ዝብሉ ተዓንተወስ ዝተጠቐሱ ንፍለት ኢና እውን ካልኦት እውን ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ክነኣቱ የብልና ንሕና ንመኸተ ናይ መኸተ ሓይሊ ኢና ህዝባዊ ሓይሊ ኢና ናይ ህዝቢ ትግራይ ሓይሊ ኢና ንመኸተ ኢና ተሰባሲብና ንሓደ ፓርቲ ወኪልና ኣይተቓለስና ንህዝቢ ትግራይ ወኪልና ኢና ተቓሊስና ዝብል ሓሳባት መፅኡ ሓሳብ እዚ ዘይሰምዕ ሓይልን መሪሕነትን ኮይኑ ተረኺቡ ማለት እዩ እቲ ሓደ ሓደጋ እዚ ፖለቲካዊ ኩነታት ትግራይ ኣብቲ በፂሕዎ ዘሎ ደረጃ በፂሑ ንድሕሪት ዘምልሶ ወይ ከዓ ዘርክቦ ቁመና የብሉን ስለዝኾነ ከጋድዶ እዩ እዚ ከዓ ሓድነት ህዝቢ ትግራይ ክብስበት እዩ ከባቢያውነት ዝለዓለ ክኸውን ናብ ዝለዓለ ጠርዚ ክኸይድ እዩ እሱ ጥራይ ዘይኮነስ እቲ ልዑል መንነትን ክብርን ሂቡ ንህዝቢ ትግራይ ዝስዋዕ መስዋዕትን ዝኸፈልናዮ መስዋዕትን እውን ኣብ ሓደጋ ከኣቱ እዩ ዝብል ሓሳባት ኣለና ሰምዒ የተረኽበን ማለት እዩ ኣብ በረኻ ዘለኹም ደቅና እሺ መስዋዕት ጀሚርኩም ኣለኹም ሓራ መሬት ዝበሃል ዓዲ ዓፋር ሓራ መሬት ዝበሃል ዓዲ ኣምሓራ ኣይግድኹም ይተመለሱ ኣብ ትግራይና ኮይንና ይህን ምህይና ዝበፅሕ ፀገም እንተልዩ ክንፈትሖ ኢና ትፈትሕዎ ኢኹም ብብረታዊ ቃልሲ ዝፍታሕ ፀገም ግን የለይ ህዝቢ ዘይኣመነሉ ቃልሲ ኣይዕወቲ ዓዲ ዓፋር ዓድማትኩም ሰፊርኩም ብፀሓይ ብጥሜቲ ትመግግለኹም ህዝብኩም ስድራ ተጋዳልያኹም ይፅጉዐኩም ኣሎ ትማሊ ሓዲግኩም ንመፀኸም ኣብቲ በረኻ ትማል ደፊንኹሞም ንኸድኩም ኣብቲ ሽንጥሮ ዳግም ለኣቶም ጠሊንኩም ሓራ መሬት ኢልኩም ካልኣይ ኩናት ክትእውጅልና በይዛኹም ተፀውዕልና ህዝብኩም ይፅጉዐኩም ኣሎ ስድራኹም ይፅጉዐኩም ኣሎ ስለዚ ውድብና ሕወሓት መራሕትና ኣድቢ ግበሩ ስድራኹም ኣዳምፅዎ ልቢ ግበሩ እዩ ብኻልእ ባህላ ንፅዋዕኩም ኣለና ኢና ፈቆዶ በረኻ ወፂኹም ሲ ካልኣይ ኩናት ክትእውጁልና የብልኩም ትብል ኣላ ዛዴና ማለት እዩ ኣደሱ ያ መኒንገር ዝነበረ መኒርድእ ዝቐበረ ስለ ዝኾነ ትመከራ ካብኣን ላዕሊ ዝወፅሑ ሰብ ስለዘየለ ትነግረኩም ዘላ ስምዕዋ ኢለ ኣነ እውን በዚኣ ዝፋኖ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ እዩ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ሪኢኹሞ ኣብ መወዳእታ ድማ ሃናፅ ዘበለ ርእትኹም ስለትገርፉ ማለት እዩ ብጣዕሚ እየ ዘመስግን ልዋም ቅነ ክኾነልኩም እየ ዝምነ ቻው ጉድ ላይት ንሕና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ